እስላማውያን ሀገራት አፍሪቃ ኣመዋጥር ሀገራት አፍሪቃ ልዕሊ ካልኦት ሀገራት ዓለም ኣብ ሕንፍሽፍሽን ቁጠባዊ ድሕረትን ዝተሸማ ብምዃናን ቁጠባን ድንቁርናን ሓለፈ ካልኦት ሃገራት ዓለም ኣብ ድሕሪት ክሰርዓ ተገዲደን ጸኒሐን እየን። እቶም ንሃገራት ኣፍሪቃ ናብ ዝዓዘቕትን ድሕረትን ሸሚሞምን ዝርከቡ ምኽንያታት ብዙሓት እኳ እንተኾኖም ዓሌታዊ ምክፍፋል ዓቐኑ ዝሓለፈ ብልሽውና ናይ መሪሕነትን ኩናትን ፍልሰት ናይ ኣፍራይ ዓቕሚ ሰብ ዘይምህላው ውድለት ዲሞክራሲ ደረት ኣልቦ ስልጣን ናይ መራሕቲ ሃይማኖታዊ ምክፍፋል ትሑት ትምህርታዊ ዓቕሚ ሰብ ትሑት ፋይናንሳዊ ዓቕሚ ትሑታይ ተቕርፅን እቶም ቀንዲ ዕንቅፋታት እዮም። በዚ መሰረት እዚ ኣፍሪቃ ኣርማ ድኽነት ድሕረትን ዘይጠፍእ ግርጭትን ኮይና ፀኒሓ። እተን በዚ ቕልውላዊ ዝሳቀያ ዘለዋ ሃገራት ኣፍሪቃ ብዙሓት እኳ እንተኾና ኣብ ኣፍሪቃ ዝርከባ እስላማውያን ሃገራት ግን ቀንዲ በዝሃልሃልታ ዝልብለባ ዘለዋ ሃገራት ናይቲ ኣህጉር እየን። እዘን እዚ ሽግር ዝረኣየን ዘለዋ እስላማውያን ሃገራት እተን ኣብ ከባቢ ሳህራ ተደኪነን ዝርከባ ኮይነን ኣብ ርእሰቲ መብዛሕትአን ብከም ነዳዲ ዝኣመሰለ ባህርያዊ ማዕድናት ሃብታማት ምዃነን ምስ ዓለማት ዘራኸብ እስትራቴጂካዊ ኣብ ደገ ባሕሪ እውን ዝውንና የን። እንተኾነ ግን እዘን እስላማውያን ሃገራት ወላ እኳ ከምዚኦም ዝኣመሰሉ ኣገደስቲ ባህርያውያን ጸጋታት እንተሃለዎም ብኸፊል ወይ ምሉእ ብምሉእ ግዳያት ናይዞም ልዕል ኢልና ክንገልጾም ዝጸንሓና ማሕንቆታት ኮይነን ይርከባ። ሓንቲ ካብዘን ብሰንኪ ዘይብቑዕ መንግስቲ ወይ ድማ ዓሌታዊ ምክፍፋል ንዝሓለፈ 3-10 ዓመታት ኣብ ዓዘቕቲ ኣብ ጸልማትን ትነብር ዘላ ሃገረ ሶማልያ። ኣብ ቀርና ኣፍሪቃ ኣገዳሲ ስፍራ ዘለዋ ሶማልያ ንዝሓለፈ 10 ዓመታት ብኩናት ሕድሕድ ምሕራ ትሕመስ ዘላ። በዚ ምኽንያት እዚ እዛ ብዞባና ኣገዳሲት ዝኾነት ሃገረ ሶማል ብዘይ ማእከላይ መንግስቲ ንንውሕ ዝበሃል ዓመታት ክትቅፅል ተገዲዳ ነይራ። ተወሳኺ እዚ ሃገር እዚኣ ብከም ደርቂ ውሕጅ ጥሜትን ዝኣመሰሉ ባህርያውያን ጸጋታት ክትሕመስን ክትሳቐን ጸኒሓ። እዞም ባህርያውያን ሓደጋታት እዚኣቶም ልዕሊ 2,000,000 ዜጋታት ናይቲ ሃገር ካብ መንበሪ ቤቶም ከም ዝመዛበሉ ገይሮም እዮም። ብሓፈሻ እዞም ባህርያውያን ሓደጋታት እዚኣቶም ምስትን 10 ዓመታት ዝቐጸለ ኩናት ሕድሕድ ተደሚሮም ንህዝብን ሃገርን ሶማልያ ኣብ ዕሙቕ ዝበለ ቁጠባዊ ቕልውላው እትዮሞ ይርከቡ። ኣብ መጠን ድኽነት ናይቲ ሃገር ኣተኪሮም ዝተገብሩ መጽናዕትታት ከም ዝሕብርዎ 700,000 ህዝቢ ናይቲ ሃገር ሰሪሖም ንመዓልቲ ትሕቲ $2 ኣታዊ ዝረኽቡ ምዃኖም ኣብ ፍጹም ድኽነት ከም ዝርከቡ ናይ ውድብ ሕብራት ሃገራት ጸብጻብ ይሕብር። በዚ ምኽንያት እዚ ድማ እቲ ሃገር ልሙስ ዝኾነ ቁጠባ ስለ ጸንሓ ብልዑል ዓቐንያ ኣብ ናይ ወፃኢ ረድኤት ክትምርኮስ ጸኒሓ። ስለዚ ዝብ ረድኤትን ሓገዝን ዝርከብ ገንዘብ ንዝበዝሐ ክፋል ሃገራዊ ባጀት ናይቲ ሃገር ከም ዝሽፍን ዝተፈላለዩ ጸብጻባት ይሕብሩ። እቲ ካብብ ወፃኢ ዝርከቡ ሶማላውያን ዝመፅእ ሓዋላ ኣብ ቁጠባ ናይቲ ሃገር ልዑል ኣስተዋፅኦ ዘለዎ እንኮ ንቁጠባ ናይቲ ሃገር ዘንቀሳቕስ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ 700,000 ካብ ህዝቢ ናይዚ ሃገር ናብ ርኡ ንምምራሕ ኣብ ሕርሻ ከም ዝምርኮስ እቲ ጸብጻብ ወሲኸ የመልክት። በዚ መሰረት እዚ ሕርሻዊ ጸላት እታ ሃገር ሓደ ካብቶም ብቐዳምነት ዝስርዑ ንጥፈታት ናይቲ ህዝቢ እዩ። በዚ ኮይኑ በቲ መንግስቲ ናይቲ ሃገር ነጥብታ ሃገር ሱር ሰዲዱ ዝርከብ ልዑል መጠን ድኽነት ንምቕናስ ወይ ድማ ንምምሓው ቀዳምነት ሂቡ ከም ዝሰርሓሉ እዩ ዝግለጽ። ነዚ ዕሙቕ ዝበለ ማሓንቆ ናይ ረድኤትን ጽግዕተኛነትን ንምእላይ መንግስቲ ኣብ ዕቑር ነዳድ ናይቲ ሃገር ልዑል ተስፋ የንቢሩ ዝርከብ። ምኽንያቱ ከም ኖርዌይ፣ ኢማራት፣ ቀጠር፣ ስዑድ ዓረብን ዝኣመሰለ ሃገራት ከም ናይ ነዳዲ ጸጋታት ተመርኪሰንን ደርማስ ቁጠባ ካህንፃ ከም ዝኽኣላ እቲ መንግስቲ ጽቡቕ ገይሩ ስለ ዝፈልጥ። እዘን ዝጠቐስናየን ሃገራት ቅድሚ ኣብ ነዳዲ ምትኳረን ኣብ ከም በዓል ምግፋፍ ዓሳ ዝኣመሰላ ሕርሻዊ ንጥፈታት ባህላዊ ኢንዳስትሪ ዝምርኮሳየን ነይረን። ዝኾነ ነዳዲ ነተን ሃገራት ድሕሪ ምድህሳሱ ኣድህቦ ምሉእ ብምሉእ ናብ ነዳዲ ምግዓዙ ዝጸንሐ ንጥፈታት ንምግዳፍ ናብዚ ቁጠባ ክሕንብበን ዝኽእል ነዳዲ ኣቕኒዐን። ኣብዚ እዋን እዚ ድማ ደርማስ ቁጠባ ገይረን ይርከባ። ቅድሚ 1991 ዓ ም ኣብ ሶማልያ ነዳዲ ንምድህሳስ ዝተፈላለየ ናይ ነዳዲ ትካላት ብዝናሽዑ መንግስቲ ሶማልያ ተኸታታለ ስምምዕ ይገብራ ነይረን እየን። ነቲ ስምምዕ ስዒብዎ ሓያሎ ናይ ነዳዲ ትካላት ናብቲ ሃገር ኣቕኒዐን ብሰንኪ ተድሒሩ ዝሰዕበ ኩናት ሕድሕድ ግን ስራሕን ክሰናኸልን ብኣሉታ ክፀሎም ብምጀማሩ ካብቲ ሃገር ብቕፅበተን ክወፃ ተገዲደን።
ኣብ 2012 ዓ.ም ዝነበረ ኩናት ሕድሕድ ኣብቂዑ ማእከላዊ መንግስቲ ክምስረት ምኽኣሉ እቲ ሃገርና ኣወፈርትን ናይ ወፃኢ ትካላትን ዝስሕብ መገዲ ክትፀርግያ ተረኣያ። ኣብቲ እዋን እቲ ኣብ መንጎ ማእከላዊ መንግስትን ንዑ ዘቆማ ክልላትን ውህደትን ስምምዓትን ክፍጠር ስለ ዝነበሮ ኣብ መንጎ ፈደራላዊ መንግስትን ዞባታትን ሓያሎ ዝርባትን ስምምዓትን ተኸየደ። ሓደ ካብቶም ሽዑ ዝተበፅሑ ስምምዓት ድማ እቲ ካብ ንዳድ ዝርከብ ገንዘብ ዋዕታዊ ኣብ መንጎ ማእከላዊ መንግስትን ዞባታትን ክከፋፈል ዝብል እዩ። ንኣብነት ካብ ሼል ዝተባሃለ ናይ ነዳዲ ኩባንያ ዝተረኽበ ከባቢ 2 ሚልዮን ዶላር ኣብ 2019 ኣብ መንጎ ማእከላዊ መንግስትን ዞባታትን ከም ዝተኸፋፈለ ናይ ሽዑ ፀብጻባት ይሕብሩ። እዚ ምቅሊት እዚ ድሕርቲ ኣብ ምክፍፋል ናይ ነዳዲ ኣታዊ ተኩሪ ዝተገብረ ስምምዕ እቲ ናይ መጀመርያ ተመክሮ እዩ። ነዚ ኣታዊታት እዚ ዝያዳ ንምሕያል ኣታዊታት ናይ ነዳዲ ዝቆፃፀር ምስ ናይ ነዳዲ ኣውፈርትን ዝላዘብ ሓደ መንግስታዊ ናይ ነዳዲ ማእከላዊ ቤት ፅሕፈት ኣብ 2020 ኣብቲ ሃገር ተመስረተ። እቲ መንጎ ማእከላዊ መንግስትን ዞባታትን ዝከፋፈል ገንዘብ ኣውኣታዊ በቲ ቤት ፅሕፈት እዩ ዝካየድ። ናይቲ ሃገር ነዳዲ ፅቡቅ ገይሩ ዋላ እኳ ኣይበርበር ኣብቲ ናይቲ ሃገር ነዳዲ ተኪሩ ዝተገብረ መፅናዕቲ ከም ዝሕብሮ ኣስታት 30 ቢልዮን በርሚል ዕቁር ነዳድን ባህርያዊ ጋዝን ከም ዘለዋ እዩ ዝንገር። እንተኾነ እዞም ባህርያውያን ፀጋታትን ማዕድናትን እዚኣቶም ተኳዒቶም ኣብ ጥቕሚ ናይቲ ሃገር ክሳብ ዝውዕሉ ብዙሕ ዓመታት ዝወስድ ብምዃኖም መዐደኒ ነዳዲ ናይቲ ሃገር ገና እግሪ ተኽሊ ከም ዘሎ እዩ ክድምዶም ዝከኣል። እቲ ሃገር ነዳዲ ፍርያ ንዕዳጋ ክተቐርብ ብሕጂ ክሳብ 5 ዓመታት ክወስደላ ከም ዝኽእል እዮም ክኢላታት ዝሕብሩ። ዝሕጉስ ነገር ግን እቲ ብታ ሃገር ዘሎ መጠን ናይ ነዳዲ ኣዝዩ ብዙሕ ብምዃኑ እቲ ሃገር ፍርያታ ናብ ዕዳጋ ገና ከየቕረበትን ከላ ካብ ናይ ነዳድ ዳህሳስ ጥራይ ካብተን ናይ ነዳድ ትካላ ዘይተኣደነ ግብርን ቀረፅን ክትረክብ ኣብ ርእሲ ምዃና ኣብ ምፍጣር ሸቕለት ምምዕባል ትሕቲ ቅርፅን እውን እቲ ሃገር ክትረብሕ ምዃና ይዝንገር። ሓንቲ ናይ ነዳዲ ዳህሳስ ይትካል እቲ ዳህሳስ ቅድሚ ምጅማራ ምስ ሓደ መንግስቲ ውዕል ክትገብርን ከላ ነቲ ውዕል መሳለጢ ዝኾነ ኣቐዲማ ክትከፍሎ ዝግብኣ ብሚልዮናት ዝቝፀር ገንዘብ ኣሎ። ናይ ሶማልያ መንግስቲ እምበኣር መጠናዊ ኣታዊ ካብዚ ናይ ነዳዲ ትካላት ክረክብ ፀኒሖም። ኣብ ርእሲ እዚ እውን ናይ ልቸንሳ መሳለጢ ናይ መሬት ክራይ ግብርን ካልእን መንግስቲ ሶማልያ ዘይተኣደነ ኣታዊ ካብዘ ናይ ውፃእ ትካላት ክረክብ ፀኒሖም። እዘን ትካላት እዚኣተን ነዳዲ ፍሒረን ክሳብ ንዕዳጋ ዘቕርባ ዝኾነ ዝጥቀስ ኣታዊ ስለ ዘይብለን እዞም ክንጠቕሶም ፀናሓና ናይ መጀመርያ ኣታዊታት ናብ መንግስቲ ሶማልያ ጥራዮም ዝኣትዉ። ዝተረኽበ ኣታዊ ኣብ መንጎ ማእከላይ መንግስትን ዞባታት ናይቲ ሃገርን ብዝተፈረመ ውዕል መሰረት ይምቀል። ዝኣታዊ እዚ ካብ ብልሽውና ነፃ ዝኾነ ቁኑዕ ናይ መንግስቲ ምምሕዳር እንተዳረኺቡ ናብራ ናይቲ ህዝቢ ኣብ ምምሕያሽ ልዑል ኣበርክቶ እዩ ዘለዎ። እዚ ካብ ናይ ዕደና ዝርከብ ኣታዊ ተዘዋወይሩ ምህናፅ ቤት ትምህርቲ ሕክምና ንትሕቲ ቅርፅን ቀረባት ማይን ክውዕል ስለ ዝኽእል ኣብ ምንካይ ድኽነት ምጥፋእ ማሃይምነት ዓብ ዝተዋፅኦ እዩ ዘለዎ። እንተኾነ እዚ ክሳለጥ እንተደ ኮይኑ እቲ ዝተረኽበ ገንዘብ በቶም ካብ ብልሽውና ነፃ ዝኾነ ሓለፍቲ መንግስቲ ብውሕሉል ኣገባብ ኣብ ጥቕሚ ምዝውዕል እዩ። ብተወሳኺ እዘን ኣብ ዕደና ናይ ነዳዲ ዝነጥፋ ናይ ወፃኢ ትካላት ስራሕን ንምስላጥ ሰራሕተኛታት ስለ ዘድልይዎን እዚ ዕማም እዚ ኣብ ምንካይ ሽቕለት ኣልቦነት ልዑል ግደ እዩ ዘለዎ። ኣብ ርእሲ ዝውን እዘን ናይ ዕደና ትካላት ካብ ናይቲ ሃገር ትካላት ገለቑሑ እውን ክዕድጋ ስለ ዝኸላ ውሽጣዊ ፍርያምነትን ብኡ መጠን ናይ ምዕባይ ተኽእሎ ኣለዎ። ኣብዚ እዋን እዚ ሶማልያ ነዳዲ ካብ ሃገራት ምብራቕ ንምምፃእ ልዑል መጠን ዘለዎ ናይ ወጫ ሸርፍያ ክተጥፍእ ፀኒሓ። ፍርያት ነዳዲ ናይቲ ሃገር ተደ ማዕቢሉ እቲ ክጠፍእ ፀንሐ ናይ ወፃኢ ሸርፊ ዝዕቀብ ኣብ ርእሲ ምዃኖም ንመካይን ፋብሪካታት ንምንቅስቓስ ክኽፈል ፀንሐ ልዕሉ ወፃኢ ናይ ገንዘብ ብመጠኑ ክቕንስ እዩ። ከም ውፅኢቱን ህዝባውያን መጓዓዝያታት ክኽፈል ፀንሐ ፍሊት ክቕንስ ምዃኑ ህዝቢ ዝሓሰረ ኣገልግሎት መጓዓዝያ ይረክብ። ብኣጠቓላል እምበኣር ፍርያት ነዳዲ ናይቲ ሃገር ተበራቢሩ ብዝግባእ ኣብ ጥቕሚ እንተረውዒሉ እቲ ነቲ ሃገር ክሓላልኻ ፀንሐ ከም ቁጠባውን ማሕበራውን ማሓነቆታት ዝኣመሰሉ ኩሎ መርያዊ ሽግራት ምሉእ ብምሉእ እኳ እንተዘይበልና ገለ ክፋሎም ክፍወሱ እዮም። ስለዚ እቲ ንህዝቢ ንሃገርን ናይ ሶማልያ ከሳቕት ፀንሐ ሰም ዘብቃዓሉ ግዜ ዝቐረበ ይመስል። እዚ መዳይ እዚ ነቲ ንሶማል ናብ ድኽነት ከምን ተንከባልል ዝገብራ ዘሎ ናይ ድኽነት ፀወታ ኣብ ምቕያር ነዳዲ ዝለዓለ ተረክህልዎ እዩ። ኣብዚ ግን ነዳዲ ዝርከብ ብኽእል ፋይናንሳዊ ኣታዊ ብግቡእ ኣብ ጥቕሚ እንተደኣ ዘይውዒሉ ታሪክ ናይተን ነዳድን ከለውን ግን ከኣ ህዝበን ኣብ ሕሱም ድኽነት ዝነብር ሃገራት ኣብ ሶማልያ ክድገም እዩ።
كم زتقصنا يا قلها قرات ولا كم زعقنا ندادة تهلون بس إنك بالشوات مرحتنا زي كرعوات تقاق ما نيجن زبن أبد خنتين كنا برات عني حن ناين ندادة هبتن كم زعجازي كون اسكم مرجم كويني خدك أسس ما لعل خلو تهاجر بس إنك قبرش برا وعال شباب بس إنك من واحنا يمرج أجزيون أو كبيت سطع وقلولاو تركب أتالك كم سوماليا عبزوان زي عبرتعو قطبهون وتتشمي ما تركب سلاموية أفريكا ويتهاجر قبتيام زهاجر عبزان زحالة فعامتات تصبق زخان قطبها قس قس كتمز قبكات تصنحات عبزان زحالة فوارح قن مسكينات يكريم بزت أساسر عبعمق زبالة قطبها قلولا ويزلام زبت هاجر عقاتي منزل لقطبها تصغر من لأهزبنا يتهاجر رابح اسم دخلنا تقاتص زمرحو غينوم مقطبها حسام كقرفون جميل اللوم نابران محياس تقلب أنصار منغستي عب بوليتيكا وعقر غير كقبر مخانو ونقب مهتات زلو وطيحنا يزنب لو زلنا نايم سلزي إذن أي يكرين كنا تاتنا تهاجر عب قطبها ونوطن بوليتيكا ومقغالن شمي وامهلاو زهاجر عب حرقات ركب نتخل قاتم زخول كل مريا وغلولاو نموكو تطار منغستنا يتهاجر تفلا لينا يوتطوان سوقم تاتا موسى دي ركب نزم الكيتو برزنتنا يتهاجر زخونا عبد الفتح التيسي أبزاز حلفات ورحزو قبر أخيبا هاجرنا قبطينا بعزق تخمر حزقل عموق زبالو قطبا وقلولاو قاتي موهلا بمبال نتو أخيبا نعتاد قلي تسلوب نيروم أز أخيبا زنا دقفتن تقامتنا يتبرزنت بمعرز الساتفة أبحاد زحبرا منبارو أب تاريخنا يتهاجرنا من جمريا تقامتنا يتمنقستيا بوليتيكا ولزبر مدرخن كساتف وقد محجب منقستي عدم غريب اللهم زي فلق مخانو تهاجر عبر استزاقات وانزلو قطبه ونوطينا بوليتيكا ومكففال مخاتم الرحوان تسقيو خمزلو زم الاخطر ايوي البرزنت حسني مبارك كابسل تانون معلاوة كوتشن عصر تحادنا بتهاجر سقبر السفي حزبه ونعب سعيبهم ابتهاجر قطبه وقلولا وقاتي منيريم كموت سيتو دحر حسني مبارك كابسل تان مقلايو زهزبه من لعال ولاكوا زقن تبلم تبتهاجر وريد زلو قطبه وسمبرات قن نعمتاكم يلو مقدسالو غلطي فوقات سايكال نيم دهر نوحي تعرض وسده منقستنا يتهاجر سالله زو صدوت سنقنا ولوتي عبزن زحلفة وحدات عمتات قطبان يتهاجر كبرابر تانيحيم عب كمزيز بلخونتات نهزب عالم بقالوتات تسولو زلو كيناتنا يكورين ده قاطة من بارن عب تبرزنت عالسي سنتهم اخي بنياتات زهابة مقلتيم قالوا وقنات نزب السنكو كينات يقرين عقاتي مزلو قطبا وقلولاو مزميزم مستنى يكلتشن عصر تحدن عامة مرزم مساسل هزبو من لعال كيب بقاقسو كل زيقان اي تهاجر كنكي حقبا قبل مقلت هيب اللوم اذا ابسامين افريكا تركب اوال هاقرات عرب زخونت قبسي نتا استات ميتن قلتان مليون زخون هزبا اتسقي باخت حدر لعل اسران حدا مليون تون سرنا يدليام خونه تن استات 900 نای گبت نای سر نای طلب زم مال هاجرات روسیا نی اوکراینن بسنگ کوینات نا بعداګه عالم کا قربوت سر حانای سر نای فریات اندو ابیلن الوام ازیتم فاسون مغتصال افاها بیلون افتن هاجرات کو قام تصن حزب گبتي بوګورر ام بخبدون ک تحست تجدید لو سر نای انت ترخبون واګاتات سر نای کاپت قدم حجی و یدما قدم تو کینات زنبر اوام بتعطاطا فوسخ ملاو زباز حزب قبطي عمان كراغرموتن يواتن يزولو بسنك زوسخ واقاتات حطرتنا يسرناين من قسطنا يتهاجرم كابتن سرنا يلوكم الدبوت سنحاقر وباجت اتوحود بخلطة بليون دولار وسيخولوم زبون من قسطنا يتهاجر ابقو طباقلو لاو نخشمم تقدي دي ركب بتوساخ زالع لسان شد الشرميتا يتكاب تغلالانا يعفون تعلواتا كابي كرين التأتوزنا برد قبطي كابي كرين كتأتوات سنحات عفون دوغاري تشوب مهلاو زمستنا يسرنا حطرة تدميرو يتهاجرنا بحطرة مقبقة تاخدقو عزيام زبازح عفون كمقب انسساخ ويني يقلقل مخانو حطرة نواقعنا يسقاون بومتن سماي كبتح مخاني يقمب بازم خنیات زی تا هاجر اب کبید نای مجبور نای کو تبا قلولاون تشم مالام نزدم کو تار منگست نای تا هاجر نتان استات 4 بیلیون دلار زیگم متان اب تحت منگست تان حنت کالات ناب حت به مسکار ام دلایی رکب از ناب حت نای مسکار مسرح گن مسواق سرعت نیاتات که خت لزق المخانو رؤس زغال علو تا وسعبین علوام أبرا سيزونا تاغر ناي واتس اوفر صحابي تنمتشئت نمقبارا كسر حالب تصنحو ناي نقدر ناي وفرن حقاقات بسنا واتس اتكالات مسمى مع بزحمك ياراتن مش اللي شالاتن كقبر جميري ركب
بتوساخي ادهبونا هزبي كاب قطباونو صدم غروم رامن مغيار هزبن معغاسنا شحات اسرات بمحرات كم زلقوق تغير لهم جبت لك كم تنقالو تاغرات افريكا لعلنا يوصلق حن عدان زلو هاغريام زلق حزم سولد ببغزي بشرف وصاك خفر يزقدن سلازي جبت صرحا عقرنا يوصا شرف عدا انا مخفال ابكن تتكملون هزب زدلي ما جبتات معداك توعلو بمهلاوا سنكزنا يوكرين كوناتات وهلولنا يوطا عدانا يتهاجر بتعطاطا في خوسخ اتهاجر كابتات يا توزلا قطباش غرمو تصا هاجرات عرب ببعض من حجز كبركت هلاون يرا يلوا فلاي سعود عرب كساب حجب مليون از قطصر حجزات نغبص خمزه بتا يفلط انت هنا غبص يا غاطي مو زلو قطباش غر عمو زبل مخانو بز فاينانس او حجز زي شجر خفتح يك الله زبل ما لاس زي ترغب حتيم بحافة شاخر ينكلنا كم سعود عرب إمارات قطر زع مسال هاقرات عبرستنا قبط خبوت سنحا قطاو فاينانساو حقز عبعدا قطاتنا قبطون وفر بمقبار نقطة بانايت هاقرات من بربار لعناستوات صوخ قبرات سنحنين انتو خونا ازنا هاقرات عرب دقفن حقزن اخول بزي مخانو قبطي لغحان حقزن نمركامنا بعلمو بانكن اقراو معكن قنزبن وقعو طلب اغريبا لام بمسارتا منغو قبطن هاقراو معاكن قنزبن ستقبرة سمما عستات شوعات بيليون دولار زغمت لقاح كابت تكال كتوسد عمر رداء تبطيح اللوم قبط ايزي قنزبزي كتوسد تراخوينا نايبات ايرامتن شرفي بمنصر دولار ناسا تلقو بتخال تكال تحاتي تبهلاوا بزحادش تقلبزي اتهاقر توسخ وسخ واقاتاتن زغبابن كقات ما مخانو قهوديوم اتهاقر ابتوسخ وطباغلو لاو نخيطاتون بسفيح سقاق اتبتا هاگر اگاتی مزلو قطبا قلولا بغندو بکینات یکرین کمزتا بگسه بسفیحی امانو که تقونا کسر حالو مزدسانحا نایمان گست گبسی گوگوی قطبا و پولیشیتات امو گداد تشگر ناتوم تسعون هم فتیرام گل خواباتوم لما عبدالفتح السیسی زخیطولو تسانحا گیگا قطبا و پولیشیم از مراحی آب زیتا تسانحون که ناملت کوهابم زیگ با ام پروژیکتات بزحگان زب کفسسی تسانحوم زم زيتا تصنع بروجكتات كاباتاو تاتوم وصايتاتوم كعب مصلحو اتب ساعتو كخفل زقبو ازنا برع دانا يتهاجر اب موهلالي تصنيحوم استفلالي مصنعاتات كم استرغاغت ابزوان زي يتهاجر 391 مليون دولار زقمتنا وصعد اللواء لكا كم زنا قدما بلنا قلت تصنعنا اسلام وين هاجرات ابع مقزبل قطبهم بوليتيكان كلو لو تركب افريكا ويتهاجر ليبيا تبقلت الشن عشر تحدن عام تمرد بسن كبتا هاقر استخير هزبا من لعال كاب سلطانو كإلا استكبر مع مرق ازاف سعيبو اتا هاقر قد دايما مقاقالم كينا تحد حدن كينا يتصاني حام كابتا علتتي ابتا هاقر حان تماعالتون تخن تخسو قاري تيفا لتن بسن كتو غينا تحد حد نايتصد تاسق آتن دما نتحساس كلتا شن اسران حدن كياد مدبتا تحيزو لزنا برامر رجانا يتا هاقر بزيتو سنوان تسقا قيرو تقن وتينو زنبر حفشه مرجع اتخينات حد حد ابقعو نتهاجر راب كل تتمقيلات صرحت ليبيا حدا زغبرن اب حدا مسرات كبص الله تصفى تنبيرو لزنبري تخونا غزي كبت صبيت بزحات تنبيرو صرحت تصفى كسم رايك علن بسنك تخينات حد حد زهاجر اب كل تتمقيلا بودو حبرات هاجرات افلطو استهابو ماكلاي منغستو كانت تتخلد تتستخل ماكلاي منغستنا فرق مريتنا يتهاجر طراي زما حدر زلو اب كلتا تموقيلم زلو بوليتيكنا تاتن عطقاتنا يتهاجرن اب غداي تاتان بوليتيكا وسلطانن قطبا بوليشن ممحياش قوام اب سمعكو بصحيك علون اب زتخيرو كينات حد حد بيرنال حفتار زمرحو عطقاتنا يتهاجرن تبنا داد هابتام زخنا مبراقا وندوباون كفالنا يتهاجر بمقود طار ما كلاي منغست مسليت امريكابو ام قالوت عطقاتنا يتهاجر دمانستر فكفالنا يتهاجر بمقود طار مستم قالوت عطقات ابتفاطت يركبون زبزح راينا داد معدن حيز ركب جرنال حفتار تتمسي تزلو قزيا منقست هاقر او تقبالنات كساب زي رخبه سدن دادنا يتهاقر دوا بلو يركب زمال دماج جرنال لتمعدن داد حيز بمهلاو اتبكرتي وقن تمسر تماكلاي منقستنا يتهاقر فتيت اولي ببارخوت ناي كم روسيا دا مسال هاقر ازدقف جرنالي كساقس ليبيا مع التاوية استات حدنا 3 مليون برميل نداديان عداقة تغرب تاني حام بتزلوا عقور نداد دما بأفريكا بقدام نتسرع كوان تخونات بسنكزو خينات قنا كرب ندادنا يتاقر تسناخيلو متنحوكو طبعنا يتاقر بخبيدي تهاسي زولو
بزيكازي بسنك تغينات تحت غرطاني تهاجر بخبي التهاسي من صنحو دحرم عمرك أزافي تهاجر ببزح ملك عيتاتنا دحري تهتقو سيساب دحر الزمارة حزي اتومنا تزبزح لاينا داد معدن استقوطات ورعون تقاتنا تتسقارينا داديكم بوليتيكات وار بمتقام ما كلاي منغستي عم تسقاطيم تتصميدهم تصنحهم عقولة شن عسران تم جرنا الحافتار زر القفونا يمبراق اندوب ومن عطقات معدرنا ينداد بمعطاو اتهاجر التقبرنا ينداد السادة الدواب بلوم يوم باتش عزوات ساقم قام اتهاجر كساب عصر تبيليون دولار زقمت كسارا قاتي موا بازم خنيات زرمات مع اكلاي منقز تقابا اقراو افلوت امركاب حليفو زخونا بوليتيكانو تهدراون عقمي اي حزن زلوم بسنك خوينات يوكرين روسيا خطا قربت صنحت نداد مغناسو على مواقاتات نداد وسخاري اللوم نداد بإندستريا وفريات عالمنا وسان ترازلو مخانو بسنك زو سخزي واقاتات كل ما قحو سيخ مهلاو على موازق بابا قاتي مهلوم كنود سيتو على مواقربنا نداد غوسخ عربايان هاقراتنا أفريتن نداد انتساقط مقباري ركب اب كم زبالو خوناتات اب بهابت ندادي اب افريكا قداميتي بدرجة عالم دماء من بل عصر تحالة تسرع ليبيا في الرياضة وقارج أوي وناوك دي لامه اللاوة على ما وقربنا هنا دادي بسن كستاسي ركب بازي مخنيات زي علمنا بحطرة واقاتاتنا هنا دادي يابكم بيتسكيات تركب خلدر مالك اكم كيناتنا يوكرين اي ليبيا خونتاتون كاب تهاجر حليفو نعلم ملوقتن كيفي ركب بازي مخنيات زي اتم تقراج اوتو وقاناتنا اي ليبيا للياتهم بمتسباب ممكن جنات ودب حبرات هاقرات بقبت بولتيكا وزاته أكايدو ميروميم أتقن جاء الدندوم بزعبا قوام الحفشة هاقرا ومرجان تتكورة من بارو عايز مخنيات دمام ودعتها مفتحنا يتشكر السوس لزخوانا أتخونا رتعو مرجاك قبرت خوينو كل زماك الهاقرا وزاته زنساتة فان بولتيكا وهاوه مزف التاريم أزنت زيت تقبيرو بمرجاز فتح شقراي كلونيو كما أبنى التراو سيدنا بكلتشان عصر تربعتنا التهاجر استخيري بايتا ومرجعام شقرنا يتهاجر كاقادة دنبرك الولا وكفا خصلا زي ترايم أتشع استخيري بايتا ومرجعنا يتهاجر بوليتيكا ونسطاونكم ونكتبان وطادراوين شقرات مليسو خمزة حلال وخوب سفحي إمن كما وطسيت روما بتهاجر كوينات حد حد ما مليسو سلسة بارعب يتهاجر أبكلتخد مكاليات قديدام أثن زت مقاقلة كل تجزئات ليبيا نيجزء أرسل من قصة سلزم سرطة حد أن تهاجر ليبيا تزريقيم سلزق محفش عمر الشام كيادو هاجر أو عرق من محياشن نايكوا ما هو سرعات كجبر قد يتخون تبقي تستخيد زت مغرب توم كل توجنات حق هذا أبرك تقع دنا بروزيا دنا مكربها ومن تخف ترب عبزمت ورحدة كي مكان مرب تتحيز اللوم انتو خوانا ابقو اماو سرعة زملكات كساب حجيز خوانا سمم مع سلازي اللي اتزمت اخيبا وانت شقر ملو بملو كفتح كم زيك الي قمد اتقان دي تساقم كوينو زولو زمان مفتاد زركوبو كلتو قجلتاتنا ناتون تقمد اي قد منبر كاقرار بزق الحساب يقرب بزي مهلا وميهم بازي مخنيات زي زلاق فتحنا ممتع مسود بحبرات هاقراتنا يمسم مع تقولو ازي تسببيهم كم وطيتو دماء شقرنا ليبيا استوى السنة وانات كم زلو خينو كغطل كقدات مخاني زقمت